السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وقاسمہما انی لکما لمن الناصحین۔ فدلاہما بغرور فلما ذاقا الشجرة بدت لهما سوآتهما وطفقا يخصفان عليهما من ورق الجنة وناداهما ربهما ألم أنهكما عن تلكما الشجرة وأقل لكما إن الشيطان لكما عدو مبين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ شیردلیں بلوچ راج ءِ میریں بچ ءُ مہروانیں دوتگ ءُ مات ءُ گہار ءُ مئے چک ءُ اولاد۔ شیطان ءُ انسان پہ یک دگر ءَ فتنہ ءَ، پہ یک دگر ءَ آزمائش، یک دگر ءِ تباہی ءِ سبب۔ یعنی ہمکہ کہ شیطان پہ انسان ءَ فتنہ ءَ، ہمکہ در انسان پہ شیطان ءَ فتنہ۔ انسان سبب بوت کہ شیطان چہ اللہ ءِ رحمتاں بے بہر بہ بی۔ ظاہری سبب البتہ بوگ ءَ۔ اے طبعے کہ شیطان ءَ پہ وتا رودینت ات ءُ وترا آئی ہیلوارے کرت ات، ہمے طبیعت آئی تباہی ءِ سبب۔ ما شما گندیں سیدنا آدم علیہ السلام ءِ ءُ آئی درمیان فرق ءَ۔ نو اودا کہ اللہ رب العزت ءَ چہ جنت ءَ گلینت شیطان ءَ را، وتی غضب ءُ ہژم رندا دات، گوشتی نوں چہ ادا درا ءُ برو۔ ءُ پدا وقتی کہ شیطان پہ وسوس ءُ فریبکاری اہت ءُ حضرت آدم علیہ الصلوۃ والسلام ءِ دل ءُ خیالی خراب کرتنت ءُ آ ءُ آئی زند ءِ ہمراہ دوئینی کڈن کرتنت تاکہ ہما کار کہ اللہ آیانا گوشتت مکنتی، ہما کارش کرت۔ بلے چہ پیم؟ چہ دور، آدم، آدم، حوا، شما سہی کہ اے پیم، اے پیم، الا ان تکونا ملکین او تکونا من الخالدین، کہ اللہ شمارا نیلگائیں چہ اے درہچ ءِ ورگا، تاکہ بلی ابدالآباد جنتی مہ بیت، ءُ تاکہ فرشتہ ءُ ملائکہ جوڑ مہ بیت، پمیشا شمارا نیلی۔ وقاسمہما۔ سبحان اللہ۔ وقاسمہما انی لکما لمن الناصحین۔ پدا سوگندی وارت وتی خبرے راست ءُ ٹک کنگ ءِ خاطر، سوگندی وارت ءُ گوشتی کہ من شمئے خیرواہی اوں، من گوں شما جنگی نی، آ ہبر ہرچی بوت بوت، آرا بیحال کنے۔ ءُ گیشتر شیطانی راہ ءُ رہبندانی روکیں انسان ہم انگت ہمے رسم ءُ رواج ءِ سرا ایں۔ دروگیں سوگند، پہ دل ءِ واپینگ ءَ سوگند۔ ءُ کسے کہ حق ءِ سرا ایں، راست ءِ سرا ایں، آرا سوگندی ءِ خوفی خطرے نی، پرواہی نی، ارادہ ای ہم نی۔ وقاسمہما۔ اے دوئینانی کرا کہ وتی ہبری سر کو، پہ اے خبرے کہ شما باور بکنے من شمئے خیرواہ اوں، سوگندی وا۔ انی لکما لمن الناصحین، من شمے خیر واہے ہو، من شمے بدی نہ لوٹاں۔ پیسر ترا سوگندی وارتت کہ لآتینہم من بین ایدیہم ومن خلفہم وعن ایمانہم وعن شمائلہم۔ آدم علیہ السلام بیا۔ فنسی۔ فنسی۔ آدم علیہ السلام را اللہ ہمیں بیحال کنگے، ہمیں عیبی بگوش، صفتی بگوش، کمزوری بگوش، خاصیتی بگوش، ہرچ نامی کہ دے، اے چیز آدم علیہ السلام تہا اللہ مان کرت۔ ہر مشینی ءَ را یک پرزے، یک چیزے، یک دگہ ضمنی مشینے کشا گونے کہ آ ہم یک کارے کنت برائے۔ و اے بیحالی و شموشکاری، اشی انسان ءَ را ضرورت ہے۔ اگر قرار ببیت کہ ہر یک مسئلہ انسان دماغ و دل سرا منندی تو ہچ در مئیت، انسان چے کنت؟ یک گام زندے میدان تہا شت نہ کنت۔ غم ءَ بیحال کن، پریشانی ءَ بیحال کن، وشی ءَ بیحال کن، ہمشی برکت ءَ دیما روان ایں زندے چاریں روچ۔ وقتی کہ شیطان کامیاب بو، فدلاہما بغرور، آیانا رہشونی کرت شیطانا، بلے بغرور، فریب رہشونی۔ آئی مقصد ہم ہمیش ات کہ جنت تہا دائمی منندنت۔ آئی خیال ہمیش ات کہ چہ جنت وقتی کہ درکاینت، من اشانی نسل ءَ چکاپت کناں، من اشاں اغوا کرت کناں، من اشاں ریپینت کناں، من اشاں رد دات کناں، من اشاں چہ راہا گسر گرائیناں، من اشاں سرگردان کناں، قبلہ گورا، روزرخت گورا رواں۔ فدلاہما بغرور۔ بالاخر کامیاب بوت کہ آیانا پہ فریب و دھوکہ، پہ کلاگ وتی کارا بکنائینی۔ فلما ذاقا الشجرۃ، آ ہم ای فریب شکار بوت دوئیں۔ فلما ذاقا، وقتی کہ آیاں چشت ہما درہچارا، وارتش ہما درہچے ثمر و برارا کہ آیانا منع کنگ بوتت۔ عجیب حادثہ یے آیانا گپت دنیا ءَ، وتی زند اولی پیدائش ءَ و بعد ہما حادثہ کہ چد و پیسرتر آیاں نہ دیستت و نہ زانتت و نہ کہ مرتتش۔ گوں ورگ شرطا، بدت لہما سوآتہما، آیانی ستر پرشت۔ بے پردگ بوتن، لباس چہ آیانی گورا وتا وت در اتنت۔ ہما جنتی پوشاک کہ گورا اتنتش، چہ اے لباساں بے لباس بوت۔ بدت لہما سوآتہما، و آیانا وتی کلیں بدن، کلیں جسم گندگا آہت و آیانی وتی جندے عزت و وتی عورتانی سرا آیانی چم کپت۔ گوں اے حالتا طفقا یخصفان علیہما من ورق الجنۃ۔ پسند چہ ہمے جنتی درہچانی بزیں و مزنیں تاکان و اشانا گپت و وتی جسما لاچینتنتش تاکہ پردگش چیر ببا۔ یعنی انسان ءَ را اللہ طبیعتی داتہ ای پیمیں، آئی اصلی طبیعت اشیں کہ لوچی و بے پردگی نہ۔ یعنی دوئیں انسان کہ تنی وقتی ہچ چیزش ندیستہ چہ دنیا یا و چہ وتی حال و مستقبل ءَ، و دو پہ دو انت ہم، ہمراہ یک دگرے، ہمودا ہم وتا دگہ چیز اگہ نہ گندہ، چہ ہمے درہچانی تاکان زورنت و وتی عورت ءَ چیر دینت، وتی ستر کننت وتا، وتی اعضایاں۔ تہذیبے پاد کیت کہ گوشی نہ، لوچی طبیعت ءِ تہا شامل ایں۔ کجام طبیعت ءِ تہا شامل ایں؟ حیوانانی طبیعت ءِ تہا، انسانے گا نہ۔ حیوان ءَ مرد و جنین، پت و چک، مات و چک، برات و گہار، اے تصور ءِ جند نی، پردگے نی، حجابے نی، پرواہے نی۔ انسان ایں کہ آئی تہا اے تمامیں چیز ہستاں۔ پمیشا انسان ءَ را باید ایں کہ وتی پردگ ءِ سدی بہ بی۔ نوں ہمے حالت ءِ تہا کہ ہمے درہچی تاکاں زورگ و وتا لاچینگا اتاں، ناداہما ربہما، اللہ رب العزت توار جتاں کہ آدم و حوا، الم انہکما عن تلکما الشجرہ، شمارا من چہ اے درہچے ورگا بلکہ نزیک بوگا من شمارا منع نہ کرتت؟ نگوشتتوں شمارا؟ و اقل لکما ان الشیطان لکما عدو مبین، نگوشتتوں شمارا کہ شیطان پہ شما تچک و راستیں سرظاہریں دشمنے؟ اگر شما رد کپتے۔ فرق ءَ بچار، اودا شیطان ءَ را گوشگ بو کہ من کہ حکم دات سجدہ، تو پرچا سجدہ نہ کو؟ گوشی من شرتروں، گڑا برو تری سر لعنت۔ گوشی من گڑا وقتی کہ تو گلینگا لعنت کن، من موقع بدے، من شام گوں وت جہنم ءَ براں، من نہ مناں، من نیلاں براں۔ لیکن آدم ءَ بچار، گوں اے کوتاہی ءِ مارگ ءَ کہ ہاں پدل واقعی من رد کپتیں، قالا ربنا ظلمنا، قالا ربنا ظلمنا انفسنا، او مئے پروردگار، او مئے پہازوکیں اللہ، ما وتی سرا ظلم کو، وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اے اللہ، اگر تو مئے اے کوتاہیاں مارا پہل مکنے، مارا مبخشے و مئے سرا رحم مکنے و مارا ایمان سرا محکم مدارے، گڑا ما ابابنی زیانبار و نقصان کرتگینانی تہا بیں۔ گڑا ما چہ ہما کسان بیں کہ ما ہچبر پدا فائدہ گورا نیائیں۔ گڑا اللہ رب العزت ءَ آیانی اے خبر چہ پیم دیما برت، انشاءاللہ دیمتر دیوان ءِ تہا و اللہ ءِ حکم ءَ آیانی سرا ما شما خبر کنیں۔ اللہ تعالی کوتاہیاں درگوز کنات و اے دمان و کترہ مئے شمئے دنیا و آخرت ءِ توشگ بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔